بکايل ۽ اڃايل چهرا فقط جيجل ماء سڃاڻيندي آ، باقي ٻيا رشتا ته مطلب تائين محدود هوندا آهن. ڀلجي به ڪڏهن پيء کي ائين نه چئجو بابا تو اسان لاء ڇا ڪيو آ، هن سڄي زندگي توهان جي ڪري قربان ڪئي، پر مقدر لکڻ وارو رب آ. انتظار ۽ انڪار، انڪار هڪ پل ۾ ماريندو آهي، انتظار پل پل ۾ ماريندو آهي. ياد رکجو جڏهن ڪم ظرف دوست توهان جو مخالف ٿيندو آهي نه پوء توهان جا عيب ائين ڳوليندو آهي جيئن دعوت چڻ کان پوء ڪتا هڏيون ڳوليندا آهن. سچ آ ته شيئر ڪيو. مهرباني. دوستو جڏهن سون نرم ٿيندو آ ته زيور ٺهندو آ، جڏهن مٽي نرم ٿيندي آ زمين ٺهندي آ، جڏهن اٽو نرم ٿيندو آ ته ماني ٺهندي آ، جڏهن ماڻهوء جو ضمير نرم ٿيندو آ نه ته انسان بڻبو آهي. ياد رکجو زندگي ۾ پنهنجو وزن پاڻ کڻڻو پوندو آ، ٻين جي ڪلهن تي ته لاش کڄندا آهن. غلط فهمي ڇا آهي؟ ليمي جي پاڻيء جو هڪ ڦڙو هزار ليٽر کير کي برباد ڪندو آ. انسان جي هڪ غلط فهمي سالن جا رشتا تباهه ۽ برباد ڪري ڇڏيندي آ. دنيا به عجيب آ، چنڊ جي چهري تي داغ نظر اچي ٿو، باقي پنهنجي ضمير تي لڳل داغ ڪنهن کي به نظر نٿو اچي. دوستو قيمت ۾ ڀلي ڪير ڪروڙ لهي پر وڪامل ماڻهو ٽڪي جو ٿي ويندو. غيرن جي مقابلي ۾ ڪتاب کوليو ڏک توهان کي صرف پنهنجن ڏنا هوندا. ياد رکي ڇڏجو گوشت جي ڦٽي جي هيٺان ويٺل ڪتن جو پاڻ ۾ ڪوئي اتحاد نه هوندو آهي صرف هڏي کائڻ جي لاء گڏ ٿيندا آهن. ماڻهو گڏهه کي شينهن چئي پنهنجا ڪم ڪڍي ويا اسان گڏهه کي گڏهه چئي پاڻ سان دشمنيون ڪرائي ويٺاسين. غيرن جي مقابلي ۾ ڪتاب کوليو ڏک توهان کي صرف پنهنجن ڏنا هوندا.